شيطان جو سالو ٿئي منهنجو نه ٿئي ها. شيطان کي ڀيڻ ڏني مون کي نه ڏني. آهي آهي مائيڪ آهي هاڻي ٿورو اهو اسپيڊ ڏجانء. هلو هو هلو ايڪسڪيوز مي. انگلش به ڳالهائيندو ئي آ. اوڪي. لک لعنت ٿي بقايا زندگيء تي. هلي تو واري ٿوري زندگي تي لعنت ڪوڙ پئي. ها هيڏي آ ڇا ٿيو اٿئي؟ ڌڪ نه. ڇو ڌڪ نه پئسا آهن صاحب. Hello excuse me don't angry me okay. اڙي مان نه توکي چيو هيڏي اوئي ته مال ٻڌ جا مال ٻڌئي. وڏا تو واريون مينهون سڀ ٻڌيون مائين. سڀ ٻڌي. باقي تو واري بگي ڪڏهن کولائي وئي آ. بگي ڪڏهن جيڪي پنجاب کان آندي. او يا وڏا. گاڏي کولائي وئي آ. هي پاسي ۾ ڪونه ويٺا آهن اهي. خاص ڪيلي ويٺا آهن. وڏا اوڏي the وڃئي. ها ها. هنن جا ٽوٽل نڙ ڪڏهن کليل آ. پوء. بس تو آ ڇا پوء تو واري بگي ڪڏهن گجا جهڙي به ڪانه بچي. بچائي نه ٿيو آ. ها ڳوٺو. اڙي پوء هنن کي جهلي آڻ پنهنجا گڏهه ٻڌن. هو ڇو ٻڌن اسان جي گڏهه جو اوڏي وڃي ڇو ٿي. الا. گڏهه. گڏهه کي طلاق آ، گڏهه کي طلاق آ. طلاق آ. يار مان ڏاڍو پريشان آ، ڏاڍو. وڏا روء نه، اڳ ئي ٻوٿ ڪنو هي روئين ڇو ٿو؟ مون کي صلاح ڏي. ڪهڙي؟ ڏس ڪيڏو مون وٽ پئسو. حقيقت آ. ڪيڏي مون وٽ زمين آ. حقيقت آ. وڏيون گاڏيون سڀ تنهنجي نالي پر گهر ڏي وٽي تي نالو ڪونه اٿئي. يار هاڻي مون کي ڪا صلاح ڏي، منهنجو نالو ائين اڏامي پيو، اڏامي پيو، اڏامي پيو. صلاح ڏي. صلاح ڏي. وٺندين. وٺندم. تون منهنجو محنتي منهنجو نوڪر آهين شاباس. هاڻي وڏا تو وٽ پئسو ته هو ئي گهڻو آهي. پئسو جام آ. هاڻي وڃي پن. پنا ڇو؟ اڙي ماڻهو چوندا هو فلاڻو وڏيرو پن هي نالو اڏامندي. اڙي نه بابا صلاح اهڙي ڏي جو منهنجي پويان رش هجي. اڇا معنيٰ عزت واري صلاح. عزت واري صلاح. لائق ته ڪونه آهين. منهنجي ڪوشش ڪر. ڀلا اليڪشن ۾ بيهندين. هيڏانهن جا ڪوڙ هيڏي هيڏانهن هيڏي ڪوڙ ڪم کي ڦٽ. اليڪشن جو به دور لڳو پيو آهي مان کٽي ڪري وڏي سيٽ تي ويندس. نه نه مٿي نه وڃجان بوٽ کائيندي هيٺ. پنهنجي تڪ تي. ها معنيٰ پنهنجي تڪ تي. هاڻي ڇا آهي اهو؟ معنيٰ هي سڀ تنهنجي عوام آ. ها هنن سان ڳالهايان. هن کي خطاب ڪر. ها ڇا ڳالهائڻو آ؟ دوستو، ڀائرو ۽ ڀينرو. دوستو ڀائرو ته صحيح آ ڀينرون ڪٿان آيون؟ هيڏي پوئتي پڦي ويٺي آ. اڙي بابا نياڻي جا ووٽ کپن ئي چيم. ڀائي چئو وڏو ٻڌي جو دماغ ٿي اٿئي. باقي ڇا؟ ها تائين هيء ڳالهائي. ها. دوستو! هيڏي اوء داٻو نه ڏي موچڙا نه کائين ووٽ پن. اڇا مسي سان. ها هيٺ آئي ڪر هيٺ آئي. ها. دوستو! اسان جي گهر هلندو هي ڇا ٿو چئي؟ مطلب وچولو ڳالهايان. اوڪي. وچولو صفا سولو آ. هي سائيڊ ٿي. بسم الله. اي دوستو اي اليڪشن واري ڏينهن جو سڄو ملڪ خالي ڪرڻ کي ٺپا هڻجو. هيڏي او بيبا کدڙيا پٽ مان ڇا ٿو چوين. مطلب پنهنجو ڳالهايان. پنهنجو ڳالهاء. پنهنجو ڳالهايان. دوستو. واه پٽ واه. منهنجا ڀائرو. اتي اچ نه ڪتا. اوڪي اوڪي. اي تنهنجو دوست ئي. نه وڏا زبان ترڪي وئي. توهان کي خبر آهي اليڪشن ۾ بيهڻ ڪيڏو ڏکيو آهي. اليڪشن ۾ بيهڻ معنيٰ 5 ڪلو وزن کڻڻ. ائين نه؟ ها صحيح اوڪي اوڪي. توهان مون کي ووٽ ڏئي ڪامياب ڪيو جي مان توهان کي هٿ جي نه پيء پٺ ئي نه آهيان. لک نالت هڻ. ماڻهو موچڙا هڻندئي تون سهولتون ڪهڙا پيڪيج ڏي. ها پيڪيج ڏيان منهنجو ڀيڻويو موبلنگ ۾ آهي نه. اڙي ڀلا سهولتون ڏي نه. سهولتون ڏيان. دوستو توهان صرف هڪڙو چڪر مون کي ووٽ ڏئي ڪامياب ڪيو منهنجو توهان سڀن سان واعدو آ توهان سڀني کي. پرڻائيندو. هيڏا سڱ ڪٿان ايندا؟ اڇا نه. هنن کي نوڪريون ڏيندم. نوڪريون تنهنجو ڇا نه منهنجو ڇا نه کاڌارو خان کان. ٺاٺارو ٺاٺارو ٺاٺا سنڌ لڳي. ڪي ڇا مليا؟ ٺاٺارو چل. اب چوان ٿو نه زبان ڦري وئي. ۽ ٻيو پيڪيج ٻيو پيڪيج. ها توهان جا روڊ توهان جا رستا توهان جا گٽر توهان جون ناليون توهان جون گينڊيون مان پاڻ بسم الله وڃان. توهان جا روڊ توهان جا رستا توهان جون ناليون ڀائرن جون ساليون. ها ڇا آهي؟ ها صحيح آ صحيح آ. ناليون مان پاڻ ويهي اتي. نڪ سان صاف ڪجو. وڏا ڦل وڏا ڦلڪي به پاڻ ٿو ٻڌائي. اتي ويهي ٺاراهيندم. واهه ويهي ٺاراهيندم. تنهنجو ڇا آهي منهنجو ڇا آهي کانگهارو ٺاٺارو خان. منهنجا دوستو ابا نوٽ سڪو رکجان سا ٿڪ نه هڻجان متان هي نوٽ چنبڙيو پيو هجيس. جڳهه ڀلي ڪونه اٿئي ها. ان کان وڌيڪ به ٻي جڳهه آهي. بس وڌيڪ مان ڪونه ٿو چوان وڏا. جيئن دل چوئي تيئن ڪر. وڏي مهرباني سائين زهور صاحب. ها ٻيو پيڪيج. ها غربت جو خاتمو. غربت جو خاتمو. دوستو توهان کي خبر آ مهانگائي ڪيڏي آ. حقيقت آ. هر حڪومت ۾ مهانگايون ٿيون آهن. مهانگائي ماڻهو جي چيلهه چٻي ڪري ڇڏي آ. اٽو ڪيڏو مهانگو. مهانگو. گهڻي رپئي ڪلو آ؟ الائي وڏا پاڻ پني کاڌو خبر ناهي. سدائين ڪچي ڪر. اٽو جيڪو 130 رپيا ڪلو آ. منهنجي حڪومت ۾ ايڏي مهانگائي نه هوندي. صرف 400 رپيا ڪلو. لک نالت هڻي. اتي ٻئي پيپلز پارٽي ۾ آهيو ڇا؟ اري نه بابا مڙئي ها ٻڌ هاڻي مان هتي وڏا پيڪيج ڏيندم. ها. ٺيڪ آ صحيح آ. هاڻي تون هتي بيهه ها. مان جيڪي ٻي ڪا سيٽنگ ڪري اچان ماني واني جو بندوبست ڪيان. اوڪي. هتي جيڪو اچي ان جي خدمت ڪجان. جيڪو اچي خدمت ڪيان. خدمت ڪرڻي آ. معنيٰ ان کي خالي نه ڇڏڻ وڏا. خالي ناهي ڇڏڻو. اوڪي. وڏيرو منهنجو به سڃو آ سوا لاک. ماشاءالله. لالا ڪجهه مون کي ڏيان ڇا صحيح آ. اهڙن کي ڏئي ڇڏيندو ڪير ڪنهن کي ليکي ئي ڪونه ٿو. هي منهنجا مولا ڪجهه منهنجي ٻڌ. ڪنهن جي ٻڌي. او اوطاق ۾ مايون. Excuse me. ها صحيح آ ٻٽايو. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ؟ حال ڏسي ٻڌي ٻيو ڇا حال آ؟ هتي ته صفا بکون پيا لڳن. ڏي خبر. ها جيڪا پڇو. توهان وارو وڏيرو ڪٿي ويو آ؟ هو وڏيرو هوڏي ويو آ پڇي ڏي زمين گهمڻ توهان حڪم ڪيو. اڇا. ها. مون ۾ هڪڙو ڪم هو. وڏيري ۾ ڪم ته مون ۾ ڪو ٿو. سمجهه توهان ۾ ئي آهي. پوء ته مان هڪڙو ڇا ڏهه ڏهه ڪم ڪندو آهيان. ٻڌائين. ها. اسان توهان جي پاڙي ۾ نوان لڏي آيا آهيون. اسان جي پاڙي ۾ نوان لڏي آيا. ها. رات جو ڏينهن جو آيا. ڏينهن جو آياسين ڏينهن ۾ رات ٿي وئي. ٺيڪ آ منجهند جو مان ستو پيو هوندو آهيان. حڪم ڪيو توهان کي ڇا کپي؟ مون کي سوڙ کپي. سوڙ کپي؟ شادي ٿيل اٿئي يا ڀائي؟ باقي. اڇا. ٻار آهن ڪهڙا ننڍڙا. گهڻا ٻار اٿئي مائي؟ تقريبن 12. مان يڪ ٿي وئي. اڙي منهنجو مڙس ته ڏٺو آهي. نه مڙس. مکڻ کائيندو اٿئي مکڻ گيهه ايڏو طاقتدار آ. طاقت وارا. توهان وانگي ٿوري آ. ها پوء تنهنجي ڪري ته زيتون جو باغ کڻي کوليو اٿم. ها باقي. ڀلا هڪڙي مائي سوال پڇا ڪئين. ها. جنهن سان مرد نه هجون ها. ها. ته توهان مايون ڇا ڪيو؟ ٺيڪ آ تون مون کان پڇ آئون توکان پڇان. ها بلڪل پڇا ڪر. جي اگر ها. اسان مايون نه هجون ها ها. ته مرد ڇا ڪيو ها؟ ڇو کدڙا مري ويا ڇا؟ اسان مرد ايڏا هوشيار آهيون جو ڊگهيء مان ڪم ڪڍي وينداسين. ٿي چوان. توکي مڙس ماڻهو تڏهن چوندس ماڻهو ويهاري ڏيکاريندو ڪنهن کي؟ توکي. ۽ پوء اتي سيٽيون ڪونه ٿينديون. وڏيون ڪرسيون پيون آهن. انڌو آهين ڇا؟ الائي مان هتان ننڍڙو قد جو ڊگهو تون آهين. لعنت اٿئي پڻ. هاڻي وري مون کي ٿو چئي تون چئو نه وڏا ويهن نه. مان ڪيئن ويهاريان ڀت منهنجو آ ڇا؟ اوڪي. ها بلڪل توکي ڏيان سوڙ به ڏيان ٿو. ها ٻي شيء به کپي. وري ٻي ڪهڙي شيء کپي؟ پکو. پکو به کپيو؟ ها مڇرن جو ٽيم آ هينئر پکو توهان کي لازمي کپي. پکو ڪهڙو کپي مائي؟ ڏنڊي وارو. ڏنڊي وارو پکو سٺو اٿو. نه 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 ڇت وارو کپي. ڇت وارو ئي ڇا ڪجي ڏنڊي وارو سٺو آ نه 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 ڏنڊي ۾ ڏنڊي ۾ هٿ پڄي هٿ هٿ کپيو رکو. ٻڌ منهنجي ڳالهه. ڇت وارو هلندو ته منهنجا سڀ ٻار سمهندا نه آهن. هڪڙو پکي ۽ ڏنڊي وارو هيئن وچ تي رکي لائين لڳا ٻارن جي. سڀني کي هوا. توکي سڀ ڪجهه مان ڏيندس. ها. هاڻي مون سان شادي ڪر. تو سان شادي؟ ها ڇو؟ منهنجي شادي ٿيل آ. هن کي طلاق ڏي نه مون ڏي اچ نه. تو سان شادي؟ ها نه شهر جي پڇاڙي آ. نه نه. شادي ڪونه ڪندو. شادي هن سان ڪجي باقي مون سان نانگ کائيندي آ. مون سان شادي ڪر. ڀوت وا منهنجو جاني صفا. هو جاني آ. ها نه. هل ڀلا شادي نه ٿي ڪرين ڀلا ڊانس اچي ٿي. ها ڊانس به آهي به. ڪندي آ. توکي ايندي آ. هل ادا هو لڳا جا. ها. ها گانو ٿا ڪيون تون مان. جي اگر جي تون مون کي ماري وئين نه ته مون تون مون سان شادي ڪجان جيڪڏهن مان ماريو سان ته مون سان مان توسان ڪندس شادي ٺيڪ آ. ٺيڪ آ. اوڪي ادا گانو لڳا.